ابو سياف. ارحب. كيف الزامل ذي اديته على علي صالح سعد؟ قلنا قولوا لابو حمزة علي ما ظن يسلم حتى ولو صلى وصام. قولوا لابو حمزة علي ما ظن يسلم حتى ولو صلى وصام، ظلم الرعية بايدخلكم جهنم. لو اعتمرته 1000 عام كم قد حلفته من ذمم يا كم ويا كم وكم نطقته بالحرام. ظلم الرعية بايدخلكم جهنم. لو اعتمرته 1000 عام كم قد حلفته من ذمم يا كم ويا كم وكم نطقته بالحرام. راجع حسابك يا علي من قبل تندم، ما دام عد بقعة تمام. الظلم باشكاله وبانواعه محرم، والله شديد الانتقام. هذا نصيحة للذي يعقل ويفهم من طيب نية واحترام. ترى ولولا ابو حمزة علوي ما ضوينا يسلم حتى ولا صلى وصام. ظلم الرعية بيداخل كوام جهنم لو اعتمرته 1000 عام. كم قد حلفته من ذمام يا كوام ويا كم وكم نطقته بالحرام. كم قد حلفته من ذمام يا كوام ويا كم وكم نطقته بالحرام. راجع حسابك يا علوي من قواب لا تندم، ما دام عاد بقعة تمام. الظلم باشكاله وبوانواعه محرم، والله شديد الانتقام. بس ما شو هذا نصيحة يا علي بقلب يفهم من طيب نية واحترام. هذه نصيحة يا الذي يفهم ويفهم من طيب نية واحترام. صح لسانه.